أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل. الأفعال الناقصة هي أفعال وضعت لتقرير الفاعل على صفة غير صفة مصدرها. وهي كان وصار وظل وبات إلى آخرها، تدخل على الجملة الاسمية لإفادة نسبتها حكم معناها، فترفع الأول وتنصب الثانية، فتقول: كان زيد قائما. وكان على ثلاثة أقسام: ناقصة، وهي تدل على ثبوت خبرها لفاعلها في الماضي، إما دائما نحو وكان الله عليما حكيما، أو منقطعا نحو كان زيد شابا. وتامة، وهي بمعنى ثبت وحصل نحو كان القتال، أي حصل القتال. وزائدة، وهي لا يتغير بإسقاطها معنى الجملة، كقول الشاعر: جياد بني أبي بكر تسامى على كل المسومة الإراب، أي على المسومة. وصار للانتقال نحو صار زيد غنيا. وأصبح وأمسى وأضحى تدل على اقتران مضمون الجملة بتلك الأوقات، نحو أصبح زيد ذاكرا، أي كان ذاكرا في وقت الصبح. وبمعنى صار نحو أصبح زيد غنيا. وتامة بمعنى دخل في الصباح والضحى والمساء. وظل وبات يدلان على اقتران مضمون الجملة بوقتيهما، نحو ظل زيد كاتبا، وبمعنى صار. وما صال وما زال وما فتئ وما برح وما انفك تدل على استمرار ثبوت خبرها لفاعلها مذ قبله، نحو ما زال زيد أميرا، ويلزمها حرف نفي. وما دام يدل على توقيت أمر بمدة ثبوت خبرها لفاعلها، نحو أقوم ما دام الأمير جالسا. وليس يدل على نفي معنى الجملة حالا، وقيل مطلقا. وقد عرفت بقية أحكامها في القسم الأول فلا نعيدها. بۇ بىر پەسىلدۇر. ئەپئال ناقىسە، بۇ ئەپئال ناقىسە بىر پېئىلدۇركى، قويۇلدى ئۇ پېئىلنى، پائىلنى مۇستەھكەملەش ئۈچۈن بىر سۈپەتكىكى، مانا ئۆزىنىڭكى مەسدىرىنىڭكى سۈپىتىنىڭكى باشقىسى ئىدى، دەيدۇ. ۋە ئۇ پېئىللار كانە، سارە، زاللە، باتىدۇر ئاخىرغىچىلىك. كىرىدۇ بۇ پېئىللار جۈملە ئىسمىيگە، شۇ كىرىدۇ بۇ پېئىللار جۈملە ئىسمىگە كىرىدۇ. شۇ پېئىللارنىڭكى نىسبەت بېرىشىنى پايدا بېرىش ئۈچۈن شۇ پېئىللارنىڭكى مەنىسىنىڭكى ھۆكمىنى. مەسىلەن، ئاندىن كېيىن پەش قىلىدۇ بۇ پېئىللار ئەۋۋالقىسىنى ۋە زەبەر قىلىدۇ بۇ پېئىللار ئىككىنچىسىنى. دەيسەن، كان زيد قائما دەيسەن. ۋە كانە ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. بىرىنچىسى ناقىستۇر. ئۇ ناقىس بولغان كانە ئۇقتۇرىدۇ. بۇ كانە ئۆزىنىڭكى خەبىرىنىڭكى سابىت بولغانلىقىنى ئۆزىنىڭ پائىلى ئۈچۈن مازىدا ياكى داۋاملىق سابىت بولغانلىقىنى. وكان الله عليما حكيما دېگەن ئوخشىغان. ياكى مۇنقەتى سابىت بولغانلىقىنى. كان زيد شابا دېگەن ئوخشىغان. ۋە تاممىدۇر. ئۇ تاممە سەبەتە ۋە ھەسەلە مەنىسى بىلەندۇر. كان القتال دېگەن ئوخشىغان. يەنى حصل القتال دۇر. ۋە ئوشۇقتۇر. ئۇ كانە ئوشۇقلانغان كانە ئۆزگەرمەيدۇ، شۇ كانىنى چۈشۈرۈش بىلەن جۈملىنىڭكى مەنىسى ئۆزگەرمەيدۇ. شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان شېئىر. جياد بني أبي بكر تسامى على كان المسومة الإعراب دېگەن ئوخشىغان. يەنى ئەلەل مۇسەۋۋەمەتۇر، ئەلە مۇسەۋۋەمەتىدۇر. ۋە سارە ئىنتىقال ئۈچۈندۇر. سارە زەيدۇن غەنىيەن دېگەن ئوخشىغان. ۋە ئەسبەھە، ئەمسە، ئەمسا، ئەزھا ئۇقتۇرىدۇ ئۇ ھەر بىرى جۈملىنىڭكى مەزمۇنى يېقىن بولغانلىقىنى شۇ ۋاقىتقا. ئەسبەھە زەيدۇن زاكىرەن دېگەن ئوخشىغان. يەنى كانە زاكىرەن فى ۋەقتى سۇبھى دېگەن گەپ. ۋە سارە مەنىسىدىمۇ بولىدۇ. ئەسبەھە زەيدۇن غەنىيەن دېگەن ئوخشىغان. ۋە تاممە مەنىسى تاممىدۇر. دەخەلە فىسسەباھى ۋەل دۇھا ۋەل مەسائى دېگەن ئوخشىغان. ۋە زاللا ۋە باتە ئۇقتۇرىدۇ بۇ ئىككىسى. جۈملىنىڭكى مەزمۇنى يېقىن بولغانلىقىنى ئۆزىنىڭكى، ئىككىسىنىڭكى ۋاقتىغا. زاللا زەيدۇن كاتىبەن دېگەن ئوخشىغان. ۋە سارە مەنىسى بىلەندۇر. ۋە ما زالە، ما پەتىئە، ما بەرىھە، مەنپەككە ئۇقتۇرىدۇ ئۇ ھەر بىرى ئۆزىنىڭكى خەبىرىنىڭكى سابىت بولغانلىقىنىڭكى داۋاملاشقانلىقىنى پائىل ئۈچۈن. ئۇ بىر زاماندىكى قوبۇل قىلدى. مانا بۇ ھېلىقى خەبەر، ئۇ بىر زاماندا قوبۇل قىلدى. شۇ پائىل شۇ خەبەرنى. ما زالە زەيدۇن ئەمىرەن دېگەن ئوخشىغان. ۋە لازىم كېلىدۇ، يۇقىرىقى پېئىللارغا نەپىنىڭ ھەرپى كېلىش ۋاجىپ بولىدۇ. مادامە ئۇقتۇرىدۇ ئۇ مادامە بىر ئەمىرگە ۋاقىت توختاتقانلىقىنى، ئۆزىنىڭكى خەبىرىنىڭكى سابىت بولغانلىق ۋاقتىغا، مۇددىتىگە ۋاقىت توختاتقانلىقىنى ئۆزىنىڭ پائىلى ئۈچۈن. ئەقۇمۇ مادامەل ئەمىرۇ جالىسەن دېگەن ئوخشىغان. لەيسە ئۇقتۇرىدۇ بۇ لەيسە جۈملىنىڭكى مەنىسىنىڭ يوق ئىكەنلىكىنى ھازىر. ۋە دېيىلىپتۇ، مۇتلەقامۇ دېيىلىپتۇ. ۋە جەزمەن تونۇدۇڭ سەن بۇ يۇقىرىقى ئەپئال ناقىسنىڭكى، پېئىللارنىڭكى ئەھكامىنىڭ قېلىپ قالغىنىنى بىرىنچى قىسىمدا. پەس ئانداق بولغاندىكىن، پەس بۇنى بىز قايتا ئىئادىچۇ قىلمايمىز، قايتۇرمايمىز بۇ يەرگە، دەيدۇ. بىز ئەمدى ھىدايە نەھۋى دېگەن كىتابنىڭكى ئىككىنچى قىسىم بولغان پېئىلنىڭكى ئۈستىدە كېتىپ بارتۇق. يۇقىرىدا پېئىلدە بىر قانچە پەسىل بار دېگەن، ئۇ پەسىل، بىرەر قۇر پەسىل يۇقىرىدا تۈگىدى، يەنە بىر پەسىلگە كەلدۇق. ئەمدى يەنە بىر پەسىل ئەپئال ناقىسى. بۇ ئەپئال ناقىسىمۇ پېئىللارنىڭكى شۇ قاتارىدىن. شۇ بىر قانچە يۈز مىڭ پېئىللارنىڭكى ئىچىدىن ئەپئال ناقىسە دەيدىغان بىر پېئىل بار. بۇ 16، 17 ئەتراپىدا بۇ قالغان مۇتلەق پېئىلغا ئوخشىمايدۇ ئەمدى. ئوخشىمىغانلىقى ئۈچۈن شۇڭا بۇنى ئايرىم بىر پەسىل قىلىپ نېمە قىلدى، بۇ يەردە كەلتۈردى. ئەمدى ئەپئال ناقىسى. بىر پېئىللاركى ناقىس، كەمتۈك پېئىللار ئىدى ئۇ پېئىللار دەيدۇ. يەنى كامىل، مۇكەممەل پېئىل ئەمەس، كەمتۈك پېئىل. قالغان پېئىللارنىڭكى ھەممىسى ئۇ نېمە پېئىللار؟ ئۇ پۈتۈن، تولۇق پېئىللار. ماۋۇ كام، كەمتۈك، يەنى ناقىس بولغان پېئىللار ئەمدى. ئەمدى بۇ ناقىس بولغان پېئىل دېيىشتىكى سەۋەب نېمىشقا دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، بۇ ناقىس بولۇشنىڭكى ئۆزى، بۇ پېئىللار ئۆزىنىڭكى ھېلىقى قالغان پېئىللارغا ئوخشاش بۇ ھېلىقى زامان ھەم ھۇدۇس دېگەن مەنىنى نېمە قىلالمايدۇ، ئۇلار ئۇقتۇرالمايدۇ ئەمدى. ئۇقتۇرالماي پەقەتلا بۇ يا زاماننىڭكى مەنىسىنى ئۇقتۇرغان بولىدۇ. چۈنكى بۇ ھۇدۇس دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى پەيدا بولدى دېگەن گەپ، ئەمدى يېڭىدىن پەيدا بولدى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ما ئەپئال ناقىسنىڭكى ئۆزى نېمىگە كىرىدۇ؟ جۈملىگە. ئۇ جۈملە دېگەن ئاللىماقاچان بولۇپ بولغان بىر نەرسە. مەسىلەن، زەيدۇن قائىمۇن دېگەن، زەيد ئۆرە تۇرغۇچى ئىكەن دېگەن گەپ، ئۇ زەيدنىڭ ئۆرە تۇرغانلىقى دېگەن ۋۇجۇدقا چىقىپ بولغان بىر گەپ. شۇنىڭكى ئۈستىگە ئاندىن كېيىن بۇ ئەپئال ناقىس كىرىدۇ. يەنى زەيدنىڭكى ئۆرە تۇرۇپ بولغانلىقى ئۆتكەن زاماندا بوپتۇ. ئۇ زەيدنىڭ ئۆرە تۇرۇشى يا داۋاملىق بوپتۇ، يا مۇنقەتئى بوپتۇ، ياكى بولمايدۇ، پالان ۋاقىت بوپتۇ دېگەن مۇشۇنى بىلدۈرۈپ بېرىدۇ شۇ جۈملىنىڭ مەزمۇنىنى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبارى بىلەن بۇ نېمە بولغان بولدى ئۇ؟ ئۇ ئېتىبارى بىلەن بۇ كەمتۈك پېئىل بولدى ئەمدى. تولۇق پېئىل بولۇش ئۈچۈن بىز يۇقىرىدا نېمە دېگەنتۇق ئەنە پېئىلنىڭكى ماھىيىتى تەرىپىدە؟ ئۇ ئۆزى مۇستەقىل بىر مەنىنى ئۇقتۇرىدىغان بولۇپ، ئۇ مەنىنىڭكى ئىچىدە ئۈچ زاماننىڭ بىرى بار دېگەنتۇق. يا ئۆتكەن زامان، يا كېلەچەك زامان دېگەندەك. ئۇنداق بولغاندىن كېيىن، ئۇنداق بىر مەنى بۇنىڭ ئىچىدە بولمىغاندىكىن بۇ پېئىللارنىڭ شۇ ئېتىبارى بىلەن بۇ نېمە دېدى ئۇنى؟ ئەپئال ناقىسە دەپچۇ، مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ ئەپئال ناقىسە، نېمە بۇ ئەپئال ناقىسە؟ بۇ ئەپئال ناقىسە بىر نەچچە پېئىللاردۇركى، قويۇلدى بۇ پېئىللارنى پائىلنى مۇستەھكەملەش ئۈچۈن قويۇلدى. بىر سۈپەتكىكى، ئۆزىنىڭكى مەسدىرىنىڭكى سۈپىتىنىڭكى غەيرىچۇ ئىدى، دەيدۇ ئەمدى. بىر پائىلنى، مانا بىر پائىلنى مۇستەھكەملەش ئۈچۈن قويۇلدى. بىر سۈپەتكىكى، ئۆزىنىڭكى مەسدىرىنىڭكى سۈپىتىنىڭكى غەيرى ئىدى. ئۆزىنىڭكى مەسدىرىنىڭكى سۈپىتىدىن غەيرى بولغان بىر سۈپەتنى نېمە قىلىش ئۈچۈن؟ مانا مۇستەھكەملەش ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئۇقتۇرىدۇ دەيدۇ. مەسىلەن، كان زەيدۇن ئالىمەن دېسەك، بولدى، زەيد ئالىم بولدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ يەردە كانىنى قويۇشنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن؟ كان زەيدۇن دېگەن نېمە ئۇ؟ پائىل. پائىلنى مۇستەھكەملىدۇق، ئەمما مۇستەھكەملىگەن بىلەن بۇ بىر سۈپەتكە مۇستەھكەملىدۇقكى، ئۆزىنىڭ مەسدىرىنىڭكى سۈپىتىدىن باشقا. يەنى ئۆزىنىڭكى مەسدىرىكى، كاننىڭ مەسدىرى دېمەك كاۋۇن. يەنى كان زەيدۇن قائىمەن دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە زەيد ئۆرە تۇرغۇچى بولدى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، زەيدنىڭكى بولۇش دېگەن گەپنى مۇستەھكەملەش ئۈچۈن ئەمەس. ئەمما بۇ ئەپئال ناقىستىن باشقا بولغان پېئىللار، مەسىلەن، دەرەبە زەيدۇن ئەمرەن دېسە، مەسىلەن، ئۇردى زەيد ئەمرنى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى پېئىللارنىڭكى ئۆزى زەيدنىڭكى ئەمرىئاخۇننى مانا نېمە قىپتۇ؟ ئۇرۇپتۇ. ئۇرغاندىن كېيىن شۇ ئۇرۇش دېگەن ئاشۇ سۈپەت بار ئەنە. شۇ سۈپەتنى نېمە قىلغان بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ پائىل، يەنى زەيد دېگەن ئۇرغۇچى دېگەن پائىل ئۆزىنىڭكى مەسدىرىنىڭكى سۈپىتى بولغان ئۇرۇش دېگەن گەپنى ھېلىقى زەيد ئاخۇنچۇ قىپتۇ دېگەننى بىلدۈرىدۇ. ئەپئال ناقىستىن باشقا بولغان پېئىللار. ئەمما ئەپئال ناقىسە ئۇ پائىلنى مۇستەھكەملەيدۇ، ئۆزىنىڭكى مەسدىرى بولغان بولۇش دېگەن غەيرىي بولغان نەرسىنى كۈچلەندۈرۈش. يەنى نېمە بوپتۇ؟ يەنى زەيد ئۆرە تۇرغۇچى بوپتۇ دېگەن ما گەپنى نېمە قىلىش ئۈچۈن بولىدۇ؟ ئۇقتۇرۇش ئۈچۈن بولىدۇ. ئۇ زەيد ئۆرە تۇرغانلىق دېگەن كەۋن دېگەن كانىنىڭكى سۈپىتى بولغان كەۋننى ئۇ يەردە مۇستەھكەملەش ئۈچۈنچۇ بولمايدۇ. ئەمدى بۇ پېئىللار كانە، سارە، زاللە، باتىدۇر ئاخىرىغىچىلىك. مانا بۇ يۇقىرىدا نېمە قىلىپ كەتكەن؟ ئۆتۈپ كەتكەن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا بۇ پېئىللارنىڭكى ئۆزى جۈملە ئىسمىگە كىرىدۇ. يەنى زەيدۇن قائىمۇن دېگەن نېمىگە كىرىدۇ؟ مانا ئاشۇ جۈملىگە كىرىدۇ. بۇرۇن يەنى جۈملىگە كىرىدۇ دېگەن گەپ جۈملە بولغان، جۈملە بولۇپ قوراشتۇرۇپ بولغان بىر نەرسىگە كىرىدۇ تۆپىدە دېگەن گەپ. يەنى مۇبتىدا خەبەرگە كىرىدۇ دېگەن گەپ بولدى. يەنى ئۇ يوق نەرسىنىڭ ئۈستىگە كىرمەيدۇ، ئاللىماقاچان بولۇپ بولغان بىر نەرسىنىڭكى ئۈستىگە كانە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. نېمىشقا كىرىدۇ؟ شۇ كانىنىڭكى نىسبىتى، يەنى بولۇش دېگەن نىسبەتنىڭكى ئۆزىنى پايدا بېرىش ئۈچۈن شۇ ھېلىقى جۈملە ئىسمىنىڭ مەنىسىنىڭكى ھۆكمىگە. جۈملە ئىسمىنىڭكى مەنىسى قاۋۇ؟ زەيدنىڭ قىيام. يەنى زەيد ئۆرە تۇرغۇچىدۇر دېسەك، شۇ زەيدنىڭكى ئۆرە تۇرۇش دېگەن ئاشۇ جۈملە ئىسمىنىڭ مەنىسى بولغان بولدى، يەنى ئۆرە تۇرۇپ بوپتۇ دەپ. شۇ ئۆرە تۇرۇشنىڭكى ھۆكمىنى پايدا بېرىدۇ. ئاشۇ ھېلىقى بولۇش دېگەن، ئاشۇ كەۋن دېگەن نەرسىنىڭكى نېمە قىلىش ئۈچۈن، يەنى بولۇش دېگەن گەپ، زەيدنىڭكى ئۆرە تۇرۇش دېگەن گەپكە مانا نېمە قىپتۇ، نىسبەت تېپىپتۇ. يەنى بولۇش دېگەن گەپ، قىيام دېگەن گەپنىڭكى ئۈستىگە نېمە بوپتۇ؟ زەيدنىڭ، مانا مۇشۇنىڭغا قارىتىلىپتۇ. يەنى زەيدنىڭكى ئۆرە تۇرۇش دېگەن گەپ ئۆتكەنكى زاماندا مانا بوپتۇ دېگەنلىكنى بىلدۈرۈش ئۈچۈنچۇ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ پېئىللار ئەۋۋالقى ئىسىمنى جۈملە ئىسمىگە كىرمەكچى. جۈملە ئىسمىگە، پېئىلىگە ئەمەس. ئانداق بولغاندىكىن جۈملە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئىككى كەلىمىدىن تەركىب تاپىدۇ. ئانداق بولغاندىكىن ئىككى كەلىمىدىن تەركىب تاپقاندىن كېيىن شۇ ئىككى كەلىمىنىڭ بىرىنچىسىنى پەش قىلىدۇ، ئىككىنچىسىنىچۇ زىبەر قىلىدۇ. شۇنىڭ بىلەن دەيسەن، نېمە دەيسەن؟ كان زەيدۇن قائىمەن دەيسەن. بولدى، زەيد ئۆرە تۇرغۇچى بولدى دېدى. مۇشۇ ئادەمدە ئەسلىدە زەيدۇن قائىمۇن دېگەن بۇ جۈملە. جۈملىگە كانى نېمە قىلدى؟ كىردى. بۇ يەردە كىرىشى نىسبەت بار. كانىنىڭكى زەيدۇن قائىمۇن دېگەن جۈملىگە نىسبەت تېپىشى. نىسبەت تېپىشى بولغان بولغاندىن كېيىن، بۇ يەردە بولۇش، يەنى زەيدنىڭكى قائىم بولۇش دېگەن بوپتۇ دېگەندە بولىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ كانە ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. بىرىنچىسى ناقىس، يەنى رەسمىي ئەپئال ناقىسنىڭ قاتارىدا بولىدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كانە بىلدۈرىدۇ. ئۆزىنىڭكى خەبىرىنىڭكى پائىلىغا ئۆتكەنكى زاماندا سابىت بولغانلىقىنى نېمە قىلىدۇ؟ ئۇقتۇرىدۇ. مانا پائىلى، مانا خەبىرى پائىلىغا سابىت بولۇشى، بۇ يەردە خەبەر پائىل دېدى، ئىسمىسى دېمەي، ئىسىم بىلەن پائىل بىر. مانا خەبىرنىڭكى ئۆزى ئىسمىسى بولغان پائىلغا سابىت بولغانلىقىنى ئۇقتۇرىدۇ ئۆتكەنكى زاماندا. يەنى ئۆتكەن زاماندا ئاشۇ ھېلىقى نېمە؟ خەبەر. مەسىلەن، قىيام دېگەن ئاشۇ خەبەر زەيدكە نېمە قىپتۇ؟ بوپتۇ دېگەنلىكىنى، ئۆتكەن زامان بوپتۇ دېگەننى ئۇقتۇرىدۇ. ئەمما شۇ ھېلىقى ئاشۇ خەبەر بولغان قىيامنىڭكى، مەسىلەن، زەيدكە مانا پائىل بولغان ئىسىمغا سابىت بولۇشى يا دائىم بولىدۇ. داۋاملىق بوپتۇ دېگەنلىكىنى ئۇقتۇرىدۇ. مەسىلەن، ئاللا تائالانىڭكى «وكان الله عليما حكيما». بولدى، ئاللا تائالا ئەلىم، ھەكىم بولدى دەپتۇ. مۇشۇ يەردە كانە دېگەن ئەپئال ناقىسى، ئاللا دېگەن نېمىسى؟ ئىسمىسى. ئەلىمەن، ھەكىمەن، بۇ نېمىسى ئۇ؟ ئۇنىڭكى خەبىرى. ئانداق بولغاندىكى كانە، مانا، ئاللاھۇ ئەلىمۇن ھەكىمۇن دېگەن نېمە بۇ؟ جۈملە. بۇنىڭ ئۈچۈن كانە نېمە قىلدى؟ كىردى. ئەمدى بۇ يەردە كانىنىڭكى ئالاھىدىلىكى، بۇ نېمە دېسە، بۇنىڭكى خەبىرى بولغان، يەنى خەبىرى قاۋۇ؟ ئەلىم ھەكىم. ئاللانىڭكى ئەلىم ھەكىم بولۇشى. مانا ئاللانىڭكى ئەلىم ھەكىم بولۇشى دېگەن گەپنىڭكى سابىت بولغانلىقىنى كىمگە؟ پائىلغا، يەنى ئاللاغا. يەنى ئاللا نېمىكەن؟ ئەلىمكەن، ھەكىمكەن. ئۆتكەنكى زاماندا نېمە قىپتۇ؟ مانا سابىت بوپتۇ، سابىت بولۇشى، ئاللانىڭكى ئۈستىگە ئەلىم، ھەكىمنىڭكى سابىت بولۇشى نېمە بولدى بۇ؟ داۋاملىق بولدى. يەنى بىرەر بىر يەردە توختاپ قالغان يوق. يەنى ئاللا تائالا ئەلىم، ھەكىم بولدى دېگەن گەپ بىر قاتار بولسىمۇ بولىدىغان گەپ ئەسلى قائىدە بويىچە. لېكىن ما كانىنىڭكى باشقا پېئىللارغا ئوخشىمايدىغان تەرىپى شۇ ئۆزىنىڭكى ئاش پائىلغا، ئىسمىسىغا ئاش خەبەرنىڭكى سابىت بولۇشى ئۆتكەنكى زاماندا داۋاملىقچۇ 1 مىنۇت، 1 سېكۇنت قېلىپ قالماي، مانا مۇشۇنداقچۇ بولدى دېگەنلىك بولىدۇ ئەمدى. ياكى شۇ خەبەرنىڭكى پائىل بولغان ئىسمىغا سابىت بولۇشى مۇنقەتئى. كان زەيدۇ شابەن. مەسىلەن، بولدى زەيد، نېمە بولدى؟ ياش بولدى دەپتۇ. مانا زەيد دېگەن نېمە ئۇ؟ ئىسمىسى پائىل. مانا پائىلغا شاب دېگەن خەبەرنىڭكى سابىت بولۇشى نېمە ئەمەس ئۇ؟ داۋاملىق ئەمەس. ئۇ زەيد داۋاملىق بىر ئادەم نېمە بولغان؟ ياش تۇرمايدۇ، قېرىيدۇ، شۇنداقمۇ بىر مەزگىلدىن كېيىن. يەنە بىرسى ئاندىن كېيىن كان زەيدۇ قائىمەن دېسەك، مانا زەيد ئۆرە تۇرغۇچى بولدى دېگەن نېمە دېگەن گەپ؟ مۇشۇ زەيدۇن ئاخۇننىڭكى قائىم بولۇشى ئۆتكەنكى زاماندا داۋاملىق بولدى دېگەن گەپ بولمايدۇ. زەيد ئۆرە تۇرۇپتىكەن دېگەن، بىر قاتار ئۆرە تۇرۇپتىكەن دېگەن گەپ. يەنى مۇنقەتى ئىكەنلىكىنى نېمە قىلدى بۇ يەردە؟ بىلدۈرىدۇ دەيدۇ. ئىككىنچى خىل مەنى كانىنىڭكى تام بولىدۇ، يەنى پۈتۈن پېئىل بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە سەبەتە ۋە ھەسەلە مەنىسىدە بولىدۇ. كانەل قىتالۇ دېگەن ئوخشىغان. يەنى سابىت بولدى ئۇرۇش، يەنى ئۇرۇش بولدى دېگەن گەپ. ئۈچىنچى خىل مەنا كانىنىڭكى زايد، ئوشۇق. ئۇ جۈملىگە كېلىدۇ، ئەمما ئۇ جۈملىدە ھېچقانداق بىر ئالاھىدىلىك، ئۆزىنىڭكى يا ناقىس ياكى تام پېئىل ئىكەنلىكىنى نېمە قىلمايدۇ؟ ئۇقتۇرمايدۇ. ئۇقتۇرماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوشۇق بولۇپ قالىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كانە مانا ئۆزگەرمەيدۇ، شۇ كانە چۈشۈرۈۋېتىش بىلەن جۈملىنىڭكى مەنىسى نېمە قىلمايدۇ؟ ئۆزگەرمەيدۇ. ئۇ كانىنىڭ مەنىسى ئاشۇ يەنە جۈملىدە بولسىمۇ ئوخشاش، بولمىسىمۇ ئوخشاش. ئۇنداق بولغاندا كان بۇ يەردە نېمە بولغان بولدى؟ زىيادىچۇ بولغان بولدى دەيدۇ. مەسىلەن، شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان. جياد بني أبي بكر تسامى على كان المسومة العراب دەپتۇ. ئەبى بەكرىنىڭكى بالىلىرىنىڭكى ئېسىل ئاتلىرى ئالىي بولدى. ئاندا بىر ئاتلارغىكى مۇسەۋۋەم، ئالامەت قىلىنغان، ئىراب دەپ ئاتىلىدىغان ئاتقا نېمە بولدى؟ ئالىي بولدى دەيدۇ ئەمدى. ئەسلىدە ئاتنىڭكى ئەسلى ئىسمى پەرەس. ھەم ھىسان دەپمۇ كېلىدۇ. بۇ ئەرەبلەر ئاتنى بەك ياخشى كۆرگەندىكىن، ئۇنىڭكى ئىسمىسى ناھايىتى جىقكەن. ھەر تۈردىكى ئىسىم بىلەن شۇنداق ئاتلىۋالىدىكەن. مەسىلەن، جىياد دەپ ئاتلىۋالىدىكەن، جىياد. بۇمۇ بىر ياخشى ئاتنىڭكى تۈرى ئىكەن. مەسىلەن، ئەرەب ئېتى دەيدىغان بىر ئات بار. ئەرەب ئېتى. ئۇمۇ بىر ئاتنىڭكى بىر تۈرى. ئانداق بولغاندىكىن ما يەردە دەيدۇ ئەمدى. ئەبى بەكرىنىڭكى بالىلىرىنىڭكى جىياد دەپ نام ئالغان ئاتلىرى، مانا ئەرەب دەپ ئات قويۇلغان، مۇسەۋۋەمەت. شۇنداقمۇ؟ ئالامەت قويۇلغان. مانا ئاتقا نېمە ئۇ؟ ئۈستۈن بولدى ھازىر، ئۇتۇپ كەتتى ئۇنىڭكى ئۈستىگە چىقتى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن مۇشۇ يەردە ئەمدى ئەلەل مۇسەۋۋەمەتى دېگەن گەپ. مانا مۇشۇ يەردە ئەلە كانەل مۇسەۋۋەمەتىل ئىرابى دېدى. كانە ما يەردە نېمە كەلدى؟ بۇ يەردە ئوشۇق بولدى. ئەمما كانىنى چۈشۈرۈۋېتىپ، ئەلەل مۇسەۋۋەمەتى دېسەم ئوخشاش مەنىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ھېچقانداق بىر ئالاھىدىلىكچۇ يوق دەيدۇ ئەمدى. ئەمدى ئەسبەھە، ئەمسە، ئەمسا، ئەزھا بۇلار ئۇقتۇرىدۇ. شۇلار كىرگەن جۈملىنىڭ مەزمۇنىنىڭ يېقىن بولغانلىقىنى ئاشۇ ۋاقىتلارغا. ئاشۇلارنىڭكى ھەر بىرسىنىڭ ۋاقتى بار. ئەتىگەن، ئاخشام، چاش ۋاقتى دېگەن. مانا ئاشۇ ۋاقتىغا ئاشۇ جۈملىنىڭكى مەزمۇنى شۇ ۋاقىتقا نېمە قىپتۇ؟ يېقىنلىشىپتۇ دېگەنلىكنى ئۇقتۇرىدۇ. ئەسبەھە زەيدۇن زاكىرەن دېگەن ئوخشىغان. مەسىلەن، تاڭ ئاتتۇردى زەيد، مانا زىكىر قىلغۇچى بولۇپ دېگەن گەپ. مانا زەيد دېگەن، زەيدۇن زاكىرۇن دېگەن نېمە ئۇ؟ جۈملە. جۈملە بولغان بولغاندىن كېيىن، بۇ جۈملىنىڭكى ئاشۇ مەزمۇنى بولغان زىكىر قىلىش دېگەن ئىش، مانا شۇ ۋاقىتتىكى، يەنى چاش ۋاقتى، يەنى تاڭ ئېتىش دېگەن ۋاقىتتا نېمە قىپتۇ؟ بوپتۇ دېگەن ئۇقتۇرىدۇ دەيدۇ. يەنى دېمەكچى بولغىنى، بولدى بۇ زەيد زىكىر قىلغۇچى بولدى تاڭ ئاتقان ۋاقىتتا دېگەن گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇلار سارى مەنىسى بىلەن بولىدۇ. ئەسبەھە زەيدۇن غەنىيەن دېگەن ئوخشىغان. يەنى ئۆرۈلدى زەيد باي بولۇپ دېگەن گەپ. يەنى زەيدنىڭكى باي بولۇشى تاڭ ئاتقان ۋاقىتتا بولدى دېگىلى بولمايدۇ يەنى بۇنىڭدا. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەپئال ناقىس بولماي بۇلار تام مەنىسى بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە دەخەلە فىسسەباھى ۋەل دۇھا ۋەل مەسا. يەنى ھەر بىرى ئەمدى، مەسىلەن، ئەسبەھە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولدى ئۇ؟ ئەتىگەندە كىرىپتۇ، چاش ۋاقتى بوپتۇ، كەچقۇرۇن بوپتۇ دېگەن مەنىنىچۇ بىلدۈرىدۇ دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن زاللە باتە. بۇ ئىككىسى ئۇقتۇرىدۇ. شۇ جۈملىنىڭكى مەزمۇنى يېقىنلاشقانلىقىنى ئۆزىنىڭكى ۋاقىتلىرىغا، زەللە بىلەن باتىنىڭكى ئاشۇ ۋاقتىغا نېمە قىپتۇ؟ يېقىنلىشىپتۇ دېگەنلىكنى ئۇقتۇرىدۇ. مەسىلەن، ظل زيد كاتبا. يەنى ئۆرۈلدى زەيد، نېمە بولۇپ، يازغۇچى بولۇپ دېگەن گەپ. زەيدنىڭكى مانا يازغۇچى بولۇپ بولۇشى نېمە بوپتۇ ئەمدى؟ شۇنىڭغىچۇ ئاشۇ يېقىنلىشىپتۇ. ئەمدى كاتىپ بوپتۇ بۇ ئادەم دېگەنلىكنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. يەنى صار مەنىسى بىلەن بولىدۇ. مەسىلەن، ظل زيد غنيا دەپمۇ كەلدىكەن، ئۇ چاغدا صار مەنىسى بىلەن بولىدۇ. صار دېگەن يۆتكەلدى دېگەن مەنىدە بۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن ما زال، ما فتئ، ما برح، ما انفك، بۇلار ھەممىسى ئۆزىنىڭكى خەبىرىنىڭكى ئۆزىنىڭكى پائىلىغا سابىت بولغانلىقىنىڭكى داۋامىنى ئۇقتۇرىدۇ. قاچان دېسە، ئۇ بىر زاماندا قوبۇل قىلدى، شۇ پائىل شۇ خەبەرنى قوبۇل قىلدى. يەنى پائىل ئاشۇ خەبەرنى قوبۇل قىلغان زاماندا تارتىپ، ئاشۇ پائىل ئاشۇ خەبەرگە نېمە ئىكەن؟ سابىتكەن. مەسىلەن، خەبەر ئاشۇ پائىلغا نېمە ئىكەن؟ سابىتكەن. سابىت بولۇش داۋاملىشىپتۇ دېگەننى ئۇقتۇرىدۇ. مەسىلەن، ما زال زيد أميرا. ھەمىشە بولدى زەيد ئەمىر بولۇپ دەپتۇ. مانا ھەمىشە بولدى زەيد ئەمىر بولۇپ دېسە، زيد أمير دېگەن نېمە بۇ؟ جۈملە. مانا بۇ جۈملە ئۆزىنىڭكى خەبىرى بولغان ئەمىر دېگەن خەبەرغۇ ئەمدى. خەبەرنىڭكى پائىلى بولغان زەيدكە سابىت بولغانلىقىنىڭكى نېمىسىنى، داۋامىنى. يەنى ھەمىشە بولدى زەيد ئەمىر بولۇپ دېگەن گەپ. مانا ئاشۇ زەيد ئەمىرلىكتە داۋاملىشىپتۇ. قاچان؟ مذ قبله. ئۇ بىر ۋاقىتتا قوبۇل قىلدى شۇ زەيد دېگەن ئاشۇ پائىل، ئەمىر دېگەن نېمىنى؟ خەبەرنى. يەنى زەيد ئەمىرنى قاچان قوبۇل قىلغان بولسا، شۇ قوبۇل قىلغان زاماندا تارتىپ ئەمىر ئاخۇن نېمە بوۋېتىپتۇ؟ مانا ئەمىر بوۋېتىپتۇ دېگەنلىكنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ ھەر بىرىگە نەپىنىڭكى ھەرپى لازىم. مەسىلەن، فتئ ياكى برح دەپ كەلسە، ئەپئال ناقىس بولمايدۇ. ئەپئال ناقىس بولۇشتىكى شەرتى، مانا ئاشۇلارنىڭكى پېئىللارنىڭكى، مۇشۇ تۆت دانە پېئىلنىڭكى بېشىغا ما دېگەن نەپىنىڭكى ھەرپىچۇ كېلىشى كېرەك. ئەمدى ما دام ئۇقتۇرىدۇ بۇ ما دام بىر ئەمىرنىڭ بىر ئىشنى ۋاقىت توختاتقانلىقىنى. يەنى بىر ئىشقا مۇئەييەن بىر ۋاقىت توختىتىپتۇق. قانداق چاغدا دېسە، مانا ما دامنىڭكى خەبىرىنىڭكى پائىلغا سابىت بولغانلىقىنىڭكى مۇددىتىگە. يەنى ئاشۇ خەبەر پائىلغا قانچىلىك بولغان بولسا، شۇنداقمۇ، قاچان بولغان بولسا، يەنە بىر نەرسىمۇ شۇنداقچۇ بوپتۇ دېگەنلىكنىچۇ ئۇقتۇرۇش بولىدۇ. مەسىلەن، أقوم ما دام الأمير جالسا. تۇرۇممەن، مادامىكى ئەمىر ئولتۇرغۇچى بولسا دەپتۇ. مۇشۇ يەردە تۇرۇممەن دېگەن، تۇرۇش دېگەن ئاشۇ نەرسىگە نېمە قىلدۇق؟ مۇئەييەن بىر ۋاقىت بەركەتتۇق. ۋاقىت بەركەتكەننى ئۇقتۇردى. بۇ مۇئەييەن مېنىڭ تۇرۇشۇم مۇئەييەن بىر ۋاقىت بولىدۇ. قايسى ۋاقىتتا؟ خەبىرى، شۇنداقمۇ ئەمدى ھېلىقى پائىلى خەبىرىگە سابىت بولغان ۋاقىتتا. يەنى پائىلى قاۋۇ؟ ئەمىر. شۇ ئەمىر جالىس دەپ ئاشۇ تۇرغان مۇددەتتە مېنىڭكى تۇرۇشۇممۇ ئاشۇ ئەمىر ئاخۇن ئاشۇ ئولتۇرغان بولسا، ئولتۇرغان مۇددەتكىچىلىك مەن ئۆرە تۇرىمەن. ئەگەر ئۇ ئادەم ئولتۇرماي شۇنداق قىلىپ كەتسە، مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆرە تۇرمايمەن دېگەن گەپ. مېنىڭكى ئۆرە تۇرۇشۇم دېگەن ئاشۇ ئىشقا مۇئەييەن بىر ۋاقىت بەركەتتۇق. قانداق چاغدا؟ مانا ئاشۇ خەبەر، مانا ئاشۇ خەبەر دېگەن قاۋۇ؟ ئولتۇرۇش دېگەن نەرسە، ئاشۇ زەيد دېگەن، ئاشۇ پائىلغا سابىت بولغان ۋاقىتقىچىلىك. يەنى زەيد ئاخۇن قانداق ئولتۇرۇش قاچان داۋاملاشسا، مېنىڭكى ئۆرە تۇرۇشۇم شۇنداق داۋاملىشىدۇ دېگەن گەپ دەيدۇ. ۋە لەيسە ئۇقتۇرىدۇ بۇ لەيسە جۈملىنىڭكى مەنىسىنى، شۇ لەيسە كىرگەن جۈملىنىڭ مەنىسىنىڭكى يوق ئىكەنلىكىنى ھازىر. شۇ مۇتەكەللىم ئاشۇ گەپ قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، يەنى ئاشۇ پائىل بولغان ئىسىم نېمە ئەمەس، خەبەر ئەمەس. ھازىرچۇ، ھازىر ئەمەس دېگەنلىكىنى بىلدۈرىدۇ. مەسىلەن، لەيسە زەيدۇن قائىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئەمەس، زەيد قائىم ئەمەس دېگەن گەپ. ئاشۇ مۇتەكەللىم گەپ قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا زەيد نېمە ئەمەسكەن؟ ھازىر ئۆرە تۇرماپتۇ دېگەنلىكىنى ئۇقتۇرىدۇ. ھازىر ئۆرە تۇرماپتۇ دېگەن ئۆتكەن زاماندا ئۆرە تۇردىمۇ، تۇرمىدىمۇ، بۇنىڭدىن كېيىن تۇرامدۇ، تۇرمامدۇ، ئۇنىڭدىن قەتئىينەزەر. ۋە دېيىلىپتۇ مۇتلەققا. مۇتلەق، مەيلى زەيد ئۆرتىگۈچە ئەمەس دېگەن گەپ، يەنى ھازىر ئەمەس، ئۇ مۇتلەق، مەن ئۆتكەن زامان يا ھازىر يا كېلەچەك بولمىسىمۇ، يەنى ئۆرتىمىسىمۇ، بۇنى نېمە ئىشلىتىمىز ئۇ يەرگە؟ لەيسىنى ئىشلىتىمىز دەپ مۇنداق دېيىلىپتۇ. بۇ بىر ئالىملارنىڭكى نېمىسى، ئۇ بىر خىل گېپى. ۋە جەزمەن تونۇدۇڭ سەن شۇ ئەپئال ناقىسنىڭكى، پېئىللارنىڭكى قالغان ھۆكۈملىرىنى بىرىنچى قىسىمدا. يەنى بىرىنچى قىسىمدىكى ئىسىمدىن نېمە قىلىپ بولدۇڭ سەن؟ ئۇ يەردە تونۇپ بولدۇڭ. مەرپۇئات، مەنسۇبات بابلاردا نېمە قىلىپ بولدۇڭ؟ ئۇنى تونۇپ بولدۇڭ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئالاقىدار بولغان قېلىپ قالغان يەنە باشقا گەپنى بۇ يەردە دېيىشنىڭ نېمىسى يوق، ھاجىتى يوق. ئۇنى قايتا بۇ يەردە نېمە قىلمايمىز، دېمەيمىز دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.